جیکب آباد ءَ چہ مزید رپورٹ کنگے بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات ءِ حوالے ءَ چے؟ جی بالکل، جیکب آباد ءِ سول اسپتال ءِ انتظامیہ ءِ غفلت ءِ وجہ ءَ کہ استیں یک 14 سال ءِ فضا کہ استیں ہما چک است ہما بیران بیثہ، ہمائی بیرانی وجہ کہ استیں ہمائی ورثا ءِ گوشگ ءَ ہمے سول اسپتال عملہ ءِ غفلت ءِ وجہ ءَ کہ استیں ہمائی کہ استیں ہمے مئے کہ استیں ہند کہ استیں بیران بیثہ۔ آئی گوشگ ءَ آ مئے جدی ہند ءَ کہ استیں سغرام درد ہم کریں کو مزنیں مسئلہ دنیا ہمائی ما آڑتیں تہ ہمائی ڈاکٹرانی غفلت ءِ وجہ ءَ کہ استیں، ہما مئے کہ استیں ہند کہ استیں بیران بیثہ، او آئی ہمے گوشگ ءَ مئے کہ استیں ہما ہمے غفلت ءِ برتگ وارو ہما ڈاکٹراں ہمائی خلاف کہ استیں کاروائی کناں، او مارا کہ استیں انصاف ءَ کہ استیں فراہم کناں تاکہ کہ استیں اگاں ہمے طرح ویل کہ استیں دومی کسا کہ استیں پیش نہ بے۔ جی۔ بشیر بلوچ، چکا بیماری چی بیتا کہ چشی سنگین بیتا کہ بیماری آئی چی یہ موت واقع بیتا، چی بیماری بیتا آئی؟ بانک بالکل اے کہ استیں آئی ورثائی گوشگا، فضا ورثائی گوشگا، ہندے کہ استیں ہما کسائیں چکا، ہمائی کہ استیں سغرام کہ استیں درد اس، ہما معمولی سغر درد وجہ کہ استیں ہمائی آڑتے ہمائی را ٹیبلیٹ داتے کہ ہما ٹیبلیٹ گوری کہ استیں ورگ وجہ کہ استیں ہما ہندا کہ استیں ہما ہنڈرو کہ استیں ہما بیران بیثو شثو۔ آئی ہمے گوشگا ہمے کہ استیں ڈاکٹر غفلت ہمائی وجہ کہ استیں مئے کہ استیں ہمے چک کہ استیں بیران بیثہ۔ جی۔ جی، سردرد جنلوک ءِ عمر چی بیتا؟ جی بالکل، ہمائی عمر کہ استیں ہمائی وارث بدائنگا تقریباً 12 کہ استیں 14 سال ہمائی عمر ءَ بدائنگا ہما بیران بیثیں کہ استیں ہما چک۔ جی۔ اچھا، سردرد ءِ گولی جو ہستی ڈاکٹر عملہ داتا وت؟ جی بالکل، ہمے کہ استیں ڈاکٹر ہمائی سول اسپتال ءَ موجود ہیں کہ استیں عملہ کہ استیں ہما ڈاکٹر سا ہما داتا، آئی ہمے گوشگا ہما جی کہ ہما ٹیبلیٹ ہما ہنڈا داتیں، ہما ٹیبلیٹ ورگائی سرا کہ استیں اد منا کنٹا اندرا اندرا کہ استیں ہما کہ استیں بیران بیثو شثہ۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ تفصیلات ءَ چہ آگاہ کنگے واسطہ۔